بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ اللهم صل على محمد وآل محمد۔ مومنین مسلمین، پرندیاں دے گوشت دی افادیت۔ مثلاً مختلف قسم دے پرندے ہن، مختلف بیماریاں دا انہاں دے وچ علاج ہے، اور انسانی جیڑھے اعضاء ہے، اللہ نے انہاں دے گوشت کوں انسانی وجود واسطے طاقت دا ذریعہ قرار فرمائے۔ لیکن انسان متوجہ کوئی نہیں۔ اس واسطے بلڈ پریشر دی ایک بیماری ہے، انسان کوں غصہ زیادہ آندا ہے، یا انسان ایسے معاشرے چ اور ماحول چ رہندا ہے، ہر وقت دبا دبا رہندا ہے، ہر وقت مایوس، رنج اور غم دا ہر وقت اس حضرت انسان تے سایہ رہندا ہے۔ مثلاً ناامیدی دے وچ ڈوب چکا ہے، تاں امام محمد باقر علیہ السلام نے ایسے انسان جیکوں غصہ بہت زیادہ آندا ہے اور جیڑھا ہر وقت رنج و غم دے وچ مبتلا رہندا ہے، اوندا نسخہ بیان فرمائے۔ مولا فرمیندن، اگر توں چاہنے تیرا غصہ کم ہو ونڄے اور تیرا اے رنج اور غم دور ہو ونڄے، تاں مولا فرمیندن، وت توں تتر دا گوشت زیادہ استعمال کر۔ لیکن فرمیندن، اللہ رب العزت نے اس تیتر دے گوشت دے وچ اے تاثیر رکھی ہے کہ او انسان دے بلڈ پریشر، مثلاً انسان دے غصے کوں کم کریندے، جاذبیت ہے، اور نال نال اے تتر دا گوشت کھاوݨ والاں دے رنج اور غم کوں اللہ دور کر ݙیندے۔ والحمد للہ رب العالمین۔